سلام طعنا هابلنا خبركم تخاتلتنا نسعد زبلنا يوم حابريتات حزنا لكم مزينا لنا فلما قنك قندر استاتهم نعفار كيح وحري ديموكراسيا ودب استبهالو عطوات قابل علي إساياس ووق جميرهم نيرترا سراوي زلو خبابي بدرون تدبدبهم شعبيا كاب تقراي كام زي وصز قلص حابريتا حدا بعال سلطان بلسقنا قاليحهم أبول كاي زركبو بوررت حيلتا تسيوم أم حدرتي بز حدرهم سقا مخنيات سلطانهم ليقوم ناب غوندر يحارم محلاهم تفليطهم زبلون قالوتنا لونا حز دما ناب زرزروم عفار كيح بحر ديموكراسيا ودب زبهال عطوقات عبلعلي إساياس أفوركي وق جميرهم عب إثيوبيا بركز زبالو أنصار إساياس زواق حيلتات كمزلو كحبر صنيحيهم زوم حيلتات قاليهم بديموكراسيا وبوليتيكا وقالسن تخون قاليهم دما بعتك أو ملكع قالسن داكيدو يركبهم نزوم أكالات زيوم دما بمنغستي إثيوبيا مول دقاف كمزقبر اللهم استحبر خوينهم وان على ما نايز دما نيرترا منغستي يداخم يوم تبهي لهم تسبي سلاز قبر لهم مخانو من شتات انداقلس يركبهم نزو سعيبون لك اخامتي إساياس أفوركي فانو بمدقاف انصار منقست أبي أحمد من قصقاس زقبر أبي أحمد ون انصار إساياس ترقاقام من قصاصات انداقيد يركب نزو سعيود مالومي وطرت كلت يوم اكالات أبا عزيز حي لدرجة خمز لهم من شتات انداقلس يركبهم بتمها سال زينا دمالومي آمونغو خلت يوم زلو بوليتيكا وطريز باس حادش زينا كابي إثيوبيا تسمعهم إذا حدش زينا دما منقست إثيوبيا زادالهم عطوقات ناب كيح بحر وفر مجمارهم زقلس يوم بهراو طغم حزب عفار كان خبرنا زبلو كاب إرترانا عفار زمسو إرترايان بهرسب عفارن إثيوبيايان بهرسب عفارن بحبار كوينهم زادالو وداوه لومي بإرتال علوم سناي إرترا سراويتو جمر كامزلو تحبيرهم إزو دابه لومي بأبي أحمد بزل على درجة زتعاتقان زتودبن كوينهم بركز زبالن اي سراويت አባላት ከምዘደው ደማ ተነጊሮሎም ነዚ ሲዒቡን እዙ ዳባ አብዚ ሕጂ ሰዓት ህዝብ ዓፋር ቀይሕ ባሕሪ ተተርእሱ ግን ድማ ተጠቃሚ ዘይኮነ ኢሎም ከምዛ አምኖን ናይ ዝኹሉ ምንጭ ድማ ኢሳያስ ምዃኑን እዮም ዘአምኖም ነዚ ሲዒቡ ድማ ሰራዊት ድሌት ህዝብ ዓፋር ጨፍሊቆ ዝሓዘን ኤርትራ መንግስቲ ንምውጋን ዓሰብ አምሪሑ ከምዘሎ ዝተፈላለዩ ወተሃደራዊ ምንጭታትን ሚዲያታት ኢትዮጵያን ይገልጻሎም تودب كايح بحري عفار استبهال ودب كسافنچو بفيدرال منغست عاطيقوم نابير ترا عسب قعزو جميرو ابت زدلو بوتا خمز بصحيو زين غرزالام بوغن منغست ኤርትራውን በተኻብስ ጋት ሓዲር ወስለ ዝነበረ አላይ ዝብሃል ኩሉ ምድላው ይገብር ከምዘሎ ዝረኸብናዮ ሓበሬታ ይረደም ኣብዚ ሕጂ ሰዓት ድማ ዳንኪላ ዝተባሃለ ቦታ በዘይ ፍቃድ ህዝብ ዓፋር በኤርትራ ተታሒዘሎ ኢሎም ዝኣምኑሉ ቦታ ንምብፃሕ ኣብ ቀረባ ርሕቀት ከም ዝርከቡ ተገሊጹሎም እቲ ቦታ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ኢድ ሰራዊት ኤርትራ ዝርከብ ኮይኑ ቀጥታ ወተሃደራዊ ግጭት ክለዓል ተባሂሉ ድማ ተስቢት ይግበረሎም نزعبون تخابين أو حدا جازأتو كستات كام زخانة بصفحات اندات حبر يركب أبي أحمد وقن مجمار زا أوجون أي مجمر تاسرع مخانو دما ينقر اللولام نايكلت يوم هاقرات وتهدراوت القام اتاو كام زهليو تسبيت زكبر اللوزالة وهايلون بصفحات اندات قلس يركب بخال زينا دما ببعال جيتاچو ردات مرح ودب سمرت مسرات قبايا خام تكايد آي تردا حلو فم قليسام عبزو ጉዳይ መግለጽ ዝሃበ አይተረዳይ ሓለፈም ድማ ከምዚ ስዕብ ጌርና አቅሪብናዮ ኣለና ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ስምረት ኣብ ቀረባ መስራት ጉባኤ ከተካይድ ብምባል ዝጀመረ እዛ ውድብ ድሕሪ ብዙሕ ውፃእ ውረድ ናብ መስረታዊ ጉባኤ ምብፅሕ ሓደ ጽቡቕ ስዳሮ ንቅድሚት ጉባኤ ብዝግባእ በመስላት ኣብ ፖለቲካዊ ጉዕዞ ትግራይ ከም ሓንቲ ዝሓሸተ ኣማራፂት ኮይና ክትቀርብ ትኽእል ኢሎም ትግራይ ኩሉ ኣማራፂ ሓሳብ ኣለኒ بالأكل حقاون سلامون بزخونه من قد بزدلي أماراتنا تودب حسابات زغرب اللام نايمان ناي حساب إن كان حابا نخد كون هو الدبات بوليتيكا تقرأي بناس أنا زين كساقسولنا حسابنا وحزب إن أروا حزب زدلي بناس أنا زحاري معري بوليتيكا هاو نمفتار أبز قبر قالسي ودب سمرته ونايب على الجام كيتساوت يايبل
سمرت حيزاتو زتلعلت علامة بزقبا كعوت انت دا خوينو از مسرات قبائي نازنزي سعباقوم نقرات تغرط غيرو خسر حالاني قبام عمرارحان آبالاتن ودب سمرتون عبز مداي ترقم زالو ولوت ان ممصابونا كمسرحو امنت ايوب مباله صاوعي تقريبهم عبت مسرات قبائي زي ساتف سبز حريلو قلس النزي تمال اورو احي حاليوام من تاي ساتف زل باب بركوز زلو زبزح مرحنا استراد لكو خوني قبام عمل ملاته ساتف تخونه عب كيدت قبعات زخون عينتنا قلصنت مشراف ملكت فصم كهل يبولون زباله خوينم كله بقلصنتن بزحاشته ساتفون كفصم الله ويبل ذكر آخر زعباتات أخول كتعك جبرن عمودات هدما زعباتات مول متأمان إن تجبر لهم لبعض كراخبون مقبار تساتفت أزجوبة زحاشة قد قصاوتي جباب ببال توسخ قصاوعيت قريب لهم از مسرات جوبة كاب زخونة زي متكلاو متسار متخابن مدفع الناس عن كخون كله عمر أرحان عبالن بونا كسر حلي جبا زبالة خوينهم عبد مداي ببركوز الله مريحنات عبالن زحاشة قال سجيرو أتاود كابو حاتو زحاشة سبز كبلانه نتجراي ون زحاشة أمارات حسابنا مقرب تخلو كهلوان بعض نوت كسر حل اللويبل از مسرات قبائه زعابي بسعيد مريحنت جدن من عسين مهوراتن زاركب كخوني قباء زعابي كفال نبار امرار حادنا مريحنت كايمت قندما مسكبرو بدحريت كوينو ترقم زلو حاجز قبرو لمسرح كمعرار اللويلوم از قبائه بوليتيكاو محدار تقرايم مسرتاو منصف زانبرن مواصونا بزقباء زنفتن كخوني قبام نايزخونا اكال دخمت ويتنكاره بزرزر زي كونس نات بروغرام مسارات بمقبار ناي بعد مواصو انفت مسرات قواعي كام زخونن تسفاي قبر كبل حابيرو لام ناير ترى سراوي زلو خبابي بدرون تدبدبهم مش تراوي من قصاصات سراوي ኢትዮጵያን ሻዕብያን ይካየደሉ ኣብ ዘለሉ ግዜ ሻዕብያ ሃንደበታው ዝኾነ መጥቃዕቲ ድሮን በፂሕዎም ከም ዝፍለጥ ሓድነት ሰራዊት ክልቲኡ ሃገር ኣብ ዝሕጂ ሰዓት ናብ ክምለሰሉ ዘይኽእል ሓደጋ እንዳበፅሐ ምህላው ይፍለጥ እዮም ብተወሳኺ እውን ሚስጥራዊ ዝኾነ ልምምዳት ሻዕብያን ብልጽግናን ተጠናኺሩ ይቕጽል ምህላው እንዳተገለጸ ይርከብ ብፍላይ በወገን ወልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ከሳብ ሩስያ በመኻደ ሓገዝ ወተሃደራዊ ኣጽዋሪ እቱ ምህላውን ዘየቋርጽ ስልጠና እንዳካየደ ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሎም ብተመሃሳለውን ኣብ ኤርትራ ተራእዩ ዘይፈልጥ ዕድመን ጾታን ዘይፈሊ ግፋ ዜጋታት ንኣገልግሎት ብሄራዊ ውትድርና ቀፂሉሎም ካብ ዝተፈላለዩ ከባቢታት እታ ሃገር ዝተገፈፉ ዜጋታት ከዓ ናብ ድንበራት ትግራይን ኤርትራን በምጽጋዕ ጽዑቕ ዝኾነ ወተሃደራዊ ልምምዳት የካየደሎም ምህላውን ንምፍላጥ ተኻኢሎም ሎሚ ድማ ኣብዞም ሰልጠንቲ ዝርከቦም ከባቢ ዓዱ ኋላ መጥቃዕቲ ድሮን ምክያዱ ዝተፈላለዩ ወተሃደራዊ ምንጭታት እንዳሓበሩ ይርከቦም እዞም ምንጭታት ከም ዝገለጽዎ ብዛዕባ ሰላም ቀርና አፍሪካ ይውረየሉ ኣብ ዘሎ ግዜም ንምእማኑ ዘጸግም ወተሃደራዊ ጥቃዓት ከም ዝተኻየደ ሓቢሮም እዚ መጥቃዕቲ ድማ ምናልባት እውን እቲ ዘየቋርጽ ምድላት ውግእ የካይድ ምህላው ዝንገረሉ ዘሎ ኢሳያስ ንምጥንቃቕ ዝዓለመ ብመንግስቲ ብልጽግና ተፈንዩ ክኸውን ከም ዝኽእል ይንገራሎም ይኹን እምበር ብዙሕ ክሳራ ከም ዘብጽሐ ዝንገረሉ ዘሎ እዚ መጥቃዕቲ ድሮን ብኽልቲኦም ኣካላት ምንም ዓይነት መግለጺ ከም ዘይተዋሃበሉ ንምፍላጥ ተኻኢሎም ሻዕብያ ካብ ትግራይ ከም ዘይወፀ ዝገልጽ ሓበሬታ ሓደ በዓል ስልጣን ብልጽግና ቃሊሖም ኩናት ትግራይ ካብ ዝጅመር ግዜ ትሒዙ ክሳብ ሕጂ ሰበ ስልጣናት ፌደራል አንጻር ኢሳያስ ኮይኖም ከም ዘይፈልጡ ይዝከር እዮም ናይ ዝዋና ምኽንያት ድማ አብይ አሕመድ ዝመርሖ መንግስቲ ኢትዮጵያ ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ኣብ ትግራይ ዝፍጸም ዝነበረ ግፍዕታት ናብ ዓለም ለኸ ማሕበረሰብ ከይወፅእ ዝለዓለ ሓለዋ ክገብረሉ ስለ ዝጸንሐ እዮም እዚ ድማ ሰራዊት ሻዕብያ ኣብ ጎኒ ብልጽግና ኮይኖም ነተኸካይዶ ዝጸንሐ ውግእ በአብይ አሕመድ ዝኽፈል ዝነበረ ውዕለታት ምዃኑ ይፍለጥ እዮም ይኹን እምበር ሎሚ ብዝተፈጠረ ሕማቕ ርክብ ኣብ መንጎ ክልቲኦም መራሕቲ አብይ አሕመድ ኣሕሊፉ ሂቦ ምህላው ዝገልጹ ሓበሬታታት ተቃሊሖም ኣለዎም ማይ ቪውስ ኦን ኒውስ ዝበሃል መርበብ ሓበሬታ ሎሚ ከም ዘቃልሑ ድማ ላዕለዋይ በዓል ስልጣን ኢትዮጵያ ናብ ውድብ ሕቡራት ሃገራትን ኣሜሪካን ጸብጻብ ብዛዕባ ሰራዊት ኤርትራ ከም ዝጸሓፈ ኣፍሊጡሎም እቲ ጸብጻብ ድማ ሰራዊት ኤርትራ
ካብ ትግራይ ከም ዘይወፀን ኣብ ምኹዓት ድፍዓት ተዋፊሩ ምህላውን ዝገልጽ እዮም። በዚ መሰረት እውን ናይቲ በዓል ስልጣን ደብዳቤ ማሕበረሰብ ዓለም ተግባራዊ ዝኾነ ስጉምቲ ንኽውሰድ ዝፅውዕ ጸብጻብ ምዃኑ እቲ ሚድያ ሓቢሩሎም። እዚ ከዓ ብኣብይ ኣሕመድ ዝምራሕ መንግስቲ ኢትዮጵያ ንመጀመርያ ግዜ ንኢሳያስ ኣሕሊፉ ዝሃበሉ ዕላዊ ዝኾነ ደብዳቤ ምዃኑ እንዳተገለጸ ይርከብ። ኣብ ወልቃይት ዝርከቡ ብወረርቲ ሓይልታት ዝተሰየሙ ኣመሓደርቲ ብዝሓደሮም ስጋት ምክንያት ስልጣኖም ለይቆም ይሃድሙ ምህላዎም ተፈሊጦም። ንባዕሎም ኣመሓደርቲ ወልቃይት ጸገዴ ብምባል ኣብ መላእ ምዕራብ ትግራይ ተዋፊሮም ኣብ ምዝራፍን ምፍጻም ግፍዕታትን ተጸሚዶም ዝጸንሑ ሓይልታት ሎሚ ምውጻእ ከም ዝጀመሩ ንምፍላጥ ተኻኢሎም። ዋና ምክንያት መውጽኦም ድማ ብሓይልታት TDF ብዝሓደሮም ስጋት ስዒቡ ምዃኑ ተሓቢሩሎም። ከም ዝፍለጥ ዞባ ምዕራብ ትግራይ ከም ማንም ናይ ትግራይ ከባቢ ንልዕሊ 2 ዓመት ካብ መሰረታዊ ኣገልግሎት ተዓጽዮን ኣብ ጸልማትን ከቢድ ግፍዒ ክፍጸመሉ ዝጸንሐ ቦታ ምዃኑ ዝፍለጥ እዮም። ኣብ ልዕሊ እዚ ድማ ነቲ ህዝቢ ብኣመሓደርቲ ኻኢና ዝብሉ ወረርቲ ክዝረፍን ክቕተልን ጸኒሑ እዮም። ይኹን እምበር እዞም ወኪላት እቶም ወረርቲ ዝኾኑ ኣመሓደርቲ እቲ ከባቢም ብሰንኪ ስጋት ኣርሚ ሰብዓ TDF ለይቖም ናብ ጎንደር ይሃድሙ ምህላዎም ዝረኸብናዮ ሓበሬታ ይረድም። ናይዚ ዋና ምክንያት ከዓ ኣርሚ ሰብዓ ዝተባሃለ ክፋል ሰራዊት ትግራይ ዓቢድ ቁጽሩ ከውዕለና እዩ ካብ ዝብል ፍርሒ ዝተለዓለ ምዃኑ ይዝከር። ብፍላይ ጥሙር ሰራዊት ትግራይን ኤርትራን ናብቲ ከባቢ ምቕንዑ ምጽብጻቡ ስዒቡ ከዓ ኣብ ከቢድ ድንጋጸ ምእታዎም ተፈሊጡሎም። በዚ መሰረት እውን ዝዘረፍዎ ንብረትን ገንዘብን ሒዞም ናብ ጎንደር ይሃድሙ ምህላዎም ንምፍላጥ ተኻኢሎም። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስግን።